مارکا جی، اگر تہاݙی اجازت ہووے تے ݙو مہمان شعر ہن، انہیں کوں پڑھوا گھندے ہیں۔ تشریف گھن آسن سئیں صادق میر صاحب، سئیں صادق میر بیگ صاحب، ڈھولے والی دری کنے تشریف گھن آئے۔ سامعین، السلام علیکم۔ عثمان قاصر قاری دی محبت، توجہ چاہساں۔ اڄ عید دا ݙینہہ ہے خوشیاں دا، ساکوں غم وی آن الڳ ٹکرے۔ اڄ عید دا ݙینہہ ہے خوشیاں دا، ساکوں غم وی آن الڳ ٹکرے۔ ساݙو ویلھا واڳ ولیندا نئیں، ݙکھ اینجھا ڈھیر ابھڳ ٹکرے۔ اوندی منزل دے متلاشی کوں آ کرب کروپ دا وڳ دڳ ٹکرے۔ ایویں لڳدا ہے ہیں میر کلہے، ایویں لڳدا ہے ہیں میر کلہے، بھانویں عید نماز تے جڳ ٹکرے۔ ٻیا عید دا ݙوہڑا ہے۔ خادم صاحب توجہ چاہساں۔ ہے عید دا ݙینہہ میں اڄڑی دو، اکھ بھال سنبھال ثواب تھی شا۔ لا میندی ریشمی ہتھیں تے، چا آئیاں تھال ثواب تھی شا۔ سݨ آہیں ݙسکیاں ڳݨ میݙیاں، ڳݨ نیر نگال ثواب تھی شا۔ صدرائیاں میر مدامیں دی، ونڈ حال حوال ثواب تھی شا۔ تیݙی یاد بنا ٻی کوئی شے نئیں، میݙے لب تے وی تیݙا ناں ہوندے۔ ݙینہہ چیتر دے ایویں کئی ہوندن، کجھ موسم ڈھیر خزاں ہوندے۔ تیݙے آوݨ دا ول پک تھیندے، جݙاں کن تے کرکدا کاں ہوندے۔ ایویں میر دے سینے وسدا ہئیں، جیویں نقطہ نون دا ہاں ہوندے۔ مہربانی سئیں۔ تیݙا پیار ہامی، اݨ کھٹ ہامی۔ میکوں سک ہئی اونویں ݙیکھݨ دی، تیݙا حسن گدھا نہ لٹ ہامی۔ تیݙے نور اکھیں دی مے پی کے، تیݙے لمس لبیں وچ ٻٹ ہامی۔ میݙا میر اوہو الویندا نئیں، تیݙا یار ہامی، تیݙا جٹ ہامی۔ تیݙا لہجہ پیار دا لہجہ ہے، پئے کردن پھل الواؤں ٻیٹھے۔ کوئی تیݙا حسن کھسیندا نئیں، نئیں لڳدا مل الواؤں ٻیٹھے۔ ݙو چئوں وچ جیکر شرم آندے، چلو کہیں جا ڄل الواؤں ٻیٹھے۔ توں میر اٹھی کے ٹر پوسیں، میں ویساں رل الواؤں ٻیٹھے۔ مہربانی سئیں۔ عثمان گاݙی دی فرمائش تے ݙوہڑا ہے۔ نہ منگ مندری متاں رس پووے، پچھے ڈھول منیندیں ݙینہہ لڳسن۔ تھی مجنوں من دے مندر وچ، بھڳوان ڳولیندیں ݙینہہ لڳسن۔ کھنڈ ویسن موتی قربت دے، ول چݨدیں چیندیں ݙینہہ لڳسن۔ توں میر منیندیں رل ویسیں، اوکوں معاف کریندیں ݙینہہ لڳسن۔ تیں پھل پاتن یا نئیں پاتے، تیݙا ہار سنگار پچھا ہامی۔ اے پاک پیار قبول ہیوی، کر پیار اصرار پچھا ہامی۔ کوئی روکے تیکوں رکسیں نہ، تہوں ہاسے کار پچھا ہامی۔ ہݨ میر بہانے ڳول ودا، کوئی ہیوی یار پچھا ہامی۔ ٻیا آخری ݙوہڑا ہے۔ چپ چاپ نکھڑدا ݙیکھ تیکوں، اساں تھئے حیران نکھڑدیں ہوئیں۔ ساݙے بھوئیں توں پیر نکھڑدے ڳئے، ڈٹھے سر اسمان نکھڑدیں ہوئیں۔ تیݙی چپ وی شام دا منظر ہئی، میکوں تھئے ارمان نکھڑدیں ہوئیں۔ متاں میر کوئی مردے جاہ ݙیون، اساں ڳئے گستان نکھڑدیں ہوئیں۔ غزل دے شعر ہن۔